میری اپݨی تحصیل خیر پور ٹامیوالی، ضلع بہاولپور دے وچ آستانہ عالیہ محبوب اللہ حضرت خواجہ خدا بخش رحمت اللہ علیہ، خیر پور ٹامیوالی، ضلع بہاولپور دے وچ عرس مبارک۔ اڄ اساں اتھے موجود ہاسے۔ جیڑھا تساں رش اتنا ݙیہدے پئے ہسو، اے حضرت خواجہ خدا بخش رحمت اللہ علیہ دی دربار دے اتے ہے پیا۔ اے جیڑھا میلہ ہے پیا، اے تحصیل خیر پور ٹامیوالی، ضلع بہاولپور دی ہک تحصیل اچ لڳدا ہے، جیڑھی تحصیل دا ناں ہے تحصیل خیر پور ٹامیوالی۔ خواجہ خدا بخش سئیں دی دربار تے بہت دوروں دوروں لوگ آندے ہن۔ اڄ اساں ݙیکھ تے اتنیاں گݙیاں تے اتنیاں بساں ݙیکھ تے اساں خود حیران تھی ڳئے ہیں کہ لوگ اتنی محبت کریندے ہن خواجہ خدا بخش سئیں نال۔ اے دربار دا مین دروازہ ہے، جیڑھے دربار دے اندر لوگ داخل تھیندے پئے ہن۔ ماشاءاللہ، اتنی گرمی دے باوجود وی حضرت خواجہ خدا بخش سئیں دی دربار تے اتنا رش ہئی کہ بندے نال بندہ لڳا ہویا ہئی۔ میں سئیں تحصیل دی کیا ڳالھ کراں، ضلع دی کیا ڳالھ کراں، میرے پورے پاکستان دے وچوں ہر کونے اچوں عوام آندی ہے اتھے بڑی محبت نال۔ جیڑھے ویلے اتنے دوروں لوگ آندے ہن، ساکوں وی محبت پیدا تھیندی ہے کہ اساں آہدے ہیں کہ ݙیکھو، حضرت خواجہ خدا بخش سئیں دی محبت اچ کتنے لوگ گرفتار ہن۔ ݙیکھو، کتنا قیمتی ٹائم کڈھ تے آندے ہن اس دربار دے اتے۔ دربار تے اتنا رش ہے، اتنا رش ہے، میں کیا ݙس سڳداں تہاکوں۔ تے میرے خواجہ خدا بخش سئیں دے دربار تے ول وی ویڈیو مکمل نہ بݨا سڳا، کیونکہ میرے اتھے خود دے فین وی آئے ہوئے ہن۔ میں کوشش کیتی جتنی وی ویڈیو بݨی، رش دے وچ گرمی دے باوجود وی میرا دل تاں کریندا ہک ہک بندے دا چہرہ ݙیکھاں، کیونکہ میکوں خود کوں وی محبت ہے کہ اتنے دوروں لوگ آئے ہوئے ہن۔ میں اکثر لوگاں کوں ݙٹھا دھمالاں پاتی ہوئیاں ہن، کیونکہ او لوگ اتھوں منتاں من تے ویندن تے اللہ پاک دے طرفوں او منتاں قبول وی تھیندین۔ ماشاءاللہ کمال سئیں، دربار دے اتے سائیکل سٹینڈ دا وی انتظام ہئی پیا، سکوٹی دا وی۔ حضرت خواجہ خدا بخش سئیں دے عرس دے اتے جیڑھی اے چیز مشہور ہوندی ہے، اوندا ناں ہے سئیں کھیر پیڑا۔ میں دربار توں جیویں ہی نکلاں، اے سامݨے ڳلی دے وچ ݙٹھے رش بڑا پوندا پیا ہئی، کیونکہ لوگ میلہ ݙیکھݨ واسطے دور دراز توں آندے پئے ہن۔ تے ݙوپہریں the time ہے، حالی میلے دے اتے اتنا رش کائنا ہئی۔ میں موٹر سائیکل چھکیا، میں آکھیا چلو یار، میں ڳلی دے وچ ہک چکر لائی ونڄاں۔ میں بازار دے وچ ہک چکر لایا، حالی عوام دا رش ٻہوں کم ہئی۔ ساݙے کول رش پوندا ہے کم از کم ٹھڈے ٹائم تے دیگر دے بعد۔ میں بھراواں کوں ہک چھوٹی جہی عرض کریساں، جیڑھے میرے بھرا سبسکرائب کائنی کیتا، میکوں پلیز سبسکرائب کر گھنسو۔ میں امید کرینا اے چھوٹا جہا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی، منی ولاگ ہئی۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔